تے ہئی بڑی سیاݨی۔ اوں نے سوچا کہ میں انہیں پڳلیں عورتیں کوں اگر ݙساواں جو حضرت یوسف دا حسن اتنا ہے، مقام اتنا ہے، مرتبہ اتنا ہے، اوندے زلف دی رعنائی ایسی ہے، اوندے چہرے دی چمک ایسی ہے، اللہ نے اوکوں حسن اتنا عطا فرمائے، انہیں کوں ݙساواں تے سمجھاواں تاں اے سمجھسن کائنا۔ بہتر ہے ݙساوݨ دے بجائے ہنہیں کوں میں یوسف ݙکھاواں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ݙساوݨ دے بجائے میں انہیں کوں یوسف ݙکھاواں۔ انہیں عورتیں دی زلیخا نے دعوت کیتی۔ دسترخوان لڳ ڳئے، فروٹ رکھ ݙتن زلیخا نے، ہک ہک چھری تے چاقو وی رکھ ݙتے، او فروٹ کٹݨ واسطے۔ دسترخوان دے اتے عورتاں ٻہہ ڳن تے یوسف علیہ السلام کوں زلیخا نے آکھے کہ یوسف، توں اے سامݨے آلے فلانے کمرے وچ کھڑ ونڄ، جیں ویلے میں تیکوں اشارہ کراں، اوں ویلے اوں کمرے کنوں نکل تے اتھوں گزر تے او ݙوجھے کمرے چلیا ونڄیں۔ جیں ویلے انہاں عورتاں نے او سیب چاتن، فروٹ چاتن، چھریاں ہتھ اچ ہن، چھریاں چاقو تیز ہن، فروٹ کٹݨ پن تے زلیخا نے یوسف کوں اشارہ کیتے تے یوسف علیہ السلام ٻاہر نکلن، چونکہ او تاں اللہ دے پاک پیغمبر ہن۔ یوسف نے انہیں عورتیں کوں نہیں ݙٹھا جو نبی معصوم ہوندے، نبی اماں دی جھولی کنوں معصوم ہوندے، نبی بھاویں جنگل چ ٻکریاں چراوے تاں وی معصوم ہوندے۔ انبیاء معصوم ہوندن، صحابہ، اہل بیت، اولیاء اللہ محفوظ ہوندن۔ محفوظ انہاں کوں آہدن جنہاں دے دل دماغ دے اندر گناہ دا تصور وی اندے، خواہشات وی کامل بݨدن، لیکن گناہ صادر نی تھیندا۔ معصوم انہاں کوں آہدن جنہاں دے دل دماغ دے اندر گناہ دا تصور ہی نی آ سڳدا۔ ایں واسطے اللہ دا قرآن فرمیندے، کذالک لنصرف عنہ السوء والفحشاء۔ شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمۃ اللہ تعالیٰ علیہ فرمیندے ہن، لوگو، اے نہ سمجھاہے جو یوسف علیہ السلام گناہ دو نہیں ڳئے۔ اللہ فرمائے، کذالک لنصرف، لنصرف، لنصرف عنہ السوء والفحشاء۔ اللہ فرمائے، کائنات والو، میں گناہ کوں راہ ہی نہیں گھنݨ ݙتا، جئیں راہ تے میݙے پاک پیغمبر یوسف علیہ السلام کھڑے ہن۔ تیکوں میکوں حکم ہے گناہ دے قریب نہ ونڄ، گناہ کوں حکم ہے میݙے انبیاء دے قریب نہ ونڄ۔ تاں یوسف علیہ السلام چونکہ اللہ دے پاک پیغمبر ہن، معصوم ہن، انہاں نے عورتیں کوں نہیں ݙٹھا۔ جیں ویلے گزرݨ پن تاں زلیخا نے آکھے، او ویندا پئے میݙا یوسف۔ او عورتاں سیب چاتی ٻیٹھاں ہن، چھریاں چاتی ٻیٹھاں ہن، چاقو چاتی ٻیٹھاں ہن، او فروٹ کٹیندے پئے ہن۔ او کٹیندی جاہ تے انہیں دی نگاہ جو پئی ہے نا حضرت یوسف علیہ السلام دے چہرے مبارک تے، تے اللہ نے حسن او عطا فرمایا ہا جو جیں ویلے حضرت یوسف علیہ السلام مصر دے ڳلیں وچ ٹردے ہن تے مصر دے ڳلیں دا اندھیرا وی مک ویندا ہا، او ڳلیاں وی چمک ویندیاں ہن۔ اتنا حسن اللہ نے عطا فرمایا ہا۔ او عورتاں دی جیں ویلے نگاہ پئی حضرت یوسف علیہ السلام دے چہرے مبارک تے، تے حضرت یوسف علیہ السلام دے حسن کوں ݙیکھݨ ٻیٹھن، ایسا فریفتہ تھی ڳن۔ یوسف کوں ݙیہدے ݙیہدے ایسا مست تھن، فریفتہ تھن، جو او سیب کٹیجݨ دے بعد چھریاں ہتھیں تے چل ڳن، انگلی تے چل ڳن، ہتھ کٹیج ڳن، انگلی کٹیج ڳن۔ او ایویں غور نال یوسف دے چہرے کوں ݙیہدا ٻیٹھن۔ جیں ویلے یوسف علیہ السلام اوڈھر تھی ڳن، ول انہاں کوں ہوش ولے، ݙٹھے نے او فروٹ ہی کٹیج ڳن تے نال انگلی وی۔ ہݨ ذرا اوں ڳالھ کوں سمجھو جیڑھی میں عرض کرݨ چاہندا۔ یوسف علیہ السلام اللہ دی مخلوق ہے۔ رب نے یوسف کوں بݨائے۔ یوسف دے ݙیکھݨ والے اپݨا انگلی کٹن، انہیں کوں ہوش نہیں رہیا۔ چھریاں چلین، پتہ نہیں لڳا۔ ہتھے تے چاقو چلین، پتہ نہیں لڳا۔ ہتھ انگلی کٹیج ڳن، درد نہیں تھیا۔ انڳلیں دے پورے کٹن، تکلیف نی تھئی۔ جو حسن یوسف کوں ݙیکھݨ وچ مست تے محو ہن۔ مسلمانو، کیا منظر ہوسی جیں ویلے شہید کوں شہید تھیندے ہوئے اللہ اپݨا دیدار نصیب کریندا ہوسی۔ جیویں یوسف دے ݙیکھݨ والے انڳلیں کٹ ݙتن، یوسف کوں ݙیہدے ہوئے درد دا احساس نی تھیا، ایویں شہید جیں ویلے جام شہادت نوش پیا کریندا ہوندے، تلواراں چلدیاں پیاں ہوندن، گولیاں چلدیاں پیاں ہوندن، وجود دے ٹکڑے تھیندے پئے ہوندن، لیکن او اللہ دے دیدار دے اندر مست ہوندے، ایں واسطے اوکوں انہیں گولیں دی تکلیف وی کائنی تھیندی۔ بڑا مرتبہ تے مقام شہادت۔ تاریخ اسلام دے اندر بڑے بڑے شہید آئے اور اسلام دی تاریخ شہداء دے نال بھری پئی ہے۔ مسلمانیں دے سال دی ابتدا وی شہادت کنوں ہے تے انتہا وی شہادت تے ہے۔ ہر میدان دے اندر مسلماناں نے شہادت دے جام نوش کیتن، اپݨی جان دے نذرانے پیش کیتن۔ اصحاب رسول نے وی اپݨی جان دے نذرانے پیش کیتن اور اہل بیت رسول نے وی اللہ دے دین دی خاطر اپݨی جان دے نذرانے پیش کیتن۔ سبحان اللہ۔ اسلامی سال دی ابتدا ہے محرم الحرام کنوں۔ یکم محرم الحرام کوں خلیفہ راشد، خلیفہ ثانی حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت، اور 10 محرم الحرام کوں شہزادہ رسول، جگر گوشہ بتول، سوار دوش رسول، حضرت سیدنا حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ نے کربلا دے میدان دے اندر اپݨے خاندان سمیت جان دے نذرانے پیش کیتے۔ سبحان اللہ۔ جان تک ݙے ݙتی ہے۔ شہید محمد منیر جان دا نذرانہ پیش کر ڳئے قوم دی خاطر، وطن دی خاطر۔ انہیں دے رشتے داریں تے گھر والیں کنوں پچھو کہ انہیں دے دل دے اتے کتنا صدمہ ہے جدائی دا۔ شہادت ایک بہت بڑا مقام ہے، جدائی دا ایک صدمہ ضرور ہوندے۔ لیکن کیا منظر ہوسی جیں ویلے شہزادہ رسول حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ دے سامݨے 70 جانثاریں دے لاشے تڑپدے پئے ہن۔ ذرا ہک منٹ واسطے تصور کرو، اے دین اسلام، قرآن، کلمہ ساݙے تک ایویں نہیں پہنچا۔ اصحاب رسول دی قربانی لڳی ہے، اہل بیت رسول دی قربانی لڳی ہے۔ جیویں اصحاب رسول نے اپݨی جان دے نذرانے پیش کیتن، ایویں دین دے اتے اہل بیت رسول نے وی اپݨی جان دے نذرانے پیش کیتن۔ حضرت علی سئیں کوفے وچ شہید تھئن۔ حضرت حسن کوں زہر ݙتے نے، شہید تھی ڳئن۔ حضرت حسین دا دھڑ کربلا اچ ہا تے سر ٻی جا تے ہا۔ حضرت عباس دا ہتھ کٹے نے، علی اکبر کوں برچھا مارے نے، سینے توں پار تھی ڳئے۔ 13 سالیں دا نوجوان قاسم، حضرت قاسم آئے، کھڑے جوان تے گھوڑے دوڑا ݙتے نے، وجود دا کوئی حصہ سلامت نہیں بچا۔ حضرت علی اصغر 6 مہینے دا شہزادہ، میں پہلے وی کئی جلسے دے اندر آکھے کہ اڄ تک میکوں ایک ڳالھ سمجھ نہیں آئی۔ جیں ویلے پہلوان لڑدن، مقابلہ تھیندے، جوڑ لڑدن، برابر دے جوڑ ہوندن، برابر دے جوڑ ہوندن۔ لیکن اڄ تک میکوں اے جوڑ سمجھ نہیں آیا جو مارݨ والا حرامی 36 سال دا، مریجݨ والا شہزادہ علی اصغر 6 مہینے دا۔ بڑی قربانی ہے۔ 27 رجب کوں روانہ تھین شہزادہ رسول۔ جاڳدے ٻیٹھو؟ نبضاں تہاݙیاں کھڑ ڳئے۔ تساں کجھ الیسو تاں میں وی عرض کریساں۔ اللہ اکبر۔ میرا ارادہ ہے جو شہادت دا تھوڑا جیہاں۔ سبحان اللہ۔ فرمائے نے، اور میری اپݨی خواہش تے تمنا وی ایویں ہے جو تھوڑا پاکیں دا تذکرہ تھی ونڄے ذکر۔ سبحان اللہ۔ اور صرف میں خلاصہ عرض کرݨے، صرف خلاصہ۔ ڈھیر سارے لوکیں دے ذہن دے اندر ایک ڳالھ ہے جو حضرت حسین ہک ݙینہوار ٹرین مدینے کنوں تے ٻی ݙینہوار کربلا پہنچ ڳئن، جنگ تھئی ہے تے شہید تھی ڳئن۔ اکثر لوکیں دا ذہن، حالانکہ حقیقت اے نہیں۔ تاریخ دا مطالعہ کرو، مدینے کنوں گھن تے کربلا تک 1600 میل دا پندھ ہے۔ کتنے؟ 1600۔ 1600 میل دا پندھ۔ 5 مہینے تک ٹردے رہ ڳئے۔ 27 رجب کوں ٹرن، شعبان ٹرن، رمضان ٹرن، شوال ٹرن، ذی قعد۔ تھوڑا ایویں قریب تھی آؤ تاکہ آوݨ والے حضرات واسطے جاہ بݨ ونڄے، جتنی جاہ ہے، تھوڑا ایویں تھوڑا قریب تھی آؤ۔ توجہ بھائی۔ 5 مہینے ٹردے رہ ڳئے۔ شعبان وی ٹرن تے رمضان وی۔ مسافر ہن، سفر اچ رمضان دا مہینہ گزرے، روزے رکھے ہوسن؟ ہاں؟ نمازاں پڑھیاں ہوسن؟ میرا تے میرے بزرگیں دا عقیدہ ہے، جیڑھا حسین مقتل گاہ وچ روزہ تے نماز نہیں چھوڑ سڳدا، او سفر وچ وی روزہ نہیں چھوڑ سڳدا۔ 5 مہینے ٹردے رہ ڳئن، رستہ ݙٹھا ہویا کائنا ہا۔ توں تاں محنت وی کر گھندیں، مزدوریاں وی کر گھندیں، محنت مشقت والا کم وی کر گھندیں۔ اے تاں او لوگ ہن جنہاں دے گھریں وچ قرآن نازل تھیندا ہا۔ میں تیری سبحان اللہ دا خیر کائنی۔ شہادت سݨنی ہے تاں محبت نال آکھ چا سبحان اللہ، ذوق نال آکھ چا سبحان اللہ۔ اور اے ایصال ثواب دی محفل ہے، سبحان اللہ آکھسو ٻیٹھے تے مرحوم شہید محمد منیر دی روح تے قبر تے ثواب پہنچسی پیا۔ 27 رجب کوں روانہ تھین، ہک ݙینہوار پہلے شہزادہ رسول حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت بی بی شہربانو کوں سݙیے۔ تے او مئی ہئی جیڑھی جنگ اچ گرفتار تھی تے آئی لونڈی بݨ کے، اور اے عام عورت نہ ہئی، بادشاہ دی دھی ہئی۔ او دور خلافت ہا خلیفہ ثانی حضرت سیدنا فاروق اعظم دا۔ صحابہ نے مشورہ ݙتا کہ امیر المومنین، چونکہ ٻچی شہزادی ہے، بادشاہ دی دھی ہے، ایں واسطے ایں شاہزادی دا نکاح تہاݙے شاہزادے عبداللہ ابن عمر دے نال ہووݨا چاہیدا ہے۔ لیکن حضرت سیدنا فاروق اعظم نے فرمایا، میرے پیغمبر دے غلامو، اے میݙا بیٹا عبداللہ ابن عمر شہزادہ نی۔ ایں وقت ایں دھرتی دے اتے شہزادہ صرف اور صرف شہزادہ رسول حضرت سیدنا حسین ابن علی ہے۔ اساں تاں حسین دے وی غلام تے حسین دے نانے دے وی غلام۔ شہزادہ ایں دھرتی دے اتے صرف اور صرف حضرت سیدنا حسین ابن علی ہے۔ ایں واسطے میرا فیصلہ اے ہے جو ایں شاہزادی دا نکاح حضور دے شاہزادے حضرت حسین ابن علی دے نال تھیسی۔ جاڳدے ٻیٹھو تے ہک جملہ عرض کراں پیا۔ گویا ایں سمجھو، علی سئیں دے گھر دی نونہہ دا انتخاب کیتے تاں حضرت فاروق اعظم نے۔ ایہی حضرت شہربانو دے وچوں، حضرت شہربانو دا نکاح حضرت حسین نال تھیا، ول ہی حضرت شہربانو دے وچوں حضرت زین العابدین پیدا تھن، جنہیں کوں بیمار کربلا آکھیا ویندے۔ اور حضرت زین العابدین دے وچوں ول اے سادات دی نسل چلی تے قیامت تک چلدی رہسی۔ گویا مسئلہ سمجھ آیا جو سادات دی اماں دا انتخاب کیتے تاں فاروق اعظم نے کیتے۔ حضرت حسین نے فرمائے، شہربانو ونڄ میݙی بھیݨ حضرت زینب کوں سݙ آ۔ آکھو چا رضی اللہ تعالیٰ عنہا۔ اے تیݙی میݙی بھیݨ نی، حسین دی بھیݨ ہے۔ آ ڳئی ہے۔ حضرت حسین اٹھی کھڑن، بھیݨ دے سر دے اتے شفقت تے پیار والا ہتھ رکھے نے۔ فرماوݨ لڳے، میری بھیݨ، اے 11000 خطوط آئن کوفے کنوں۔ میں تیاری کیتی ٻیٹھاں، میں چاہنداں جو توں وی میݙے نال ڄلیں ہا۔ بھیݨ نے عرض کیتے، ویراݨا، بھرا حکم فرمیندن، بھیݨیں تعمیل کریندن۔ بھائی جان، جیویں تہاݙا حکم۔ حضرت حسین نے فرمایا، میں تیاری کیتی ٻیٹھاں۔ بھیݨ دے سر دے اتے ہتھ رکھے نے، توں وی اپݨی بھیݨ دی عزت کیتی کر، بیٹی دا احترام کیتا کر، بھیݨ دی عزت کیتی کر۔ بھرا کالا ہے، بھیݨ جڳ اچ آہدی ٻیٹھی ہے، میݙے بھرا جیہاں سوہݨا تاں کائنات اچ کائنی۔ کݙہیں بھرا بھیݨ دی تلی تے 10 روپے نی رکھے، ول وی بھیݨ شکوہ نی کریندی، آہدی ہے، میݙے بھرا جیہاں سخی تاں ماء ڄݨیا ہی کائنی۔ بھرا بھیݨ دے نال ٻولیندا نئیں، الیندا نئیں، حتیٰ کہ جائیداد دا حصہ وی بھیݨ دا بھرا ہڑپ کر ڳئے، حتیٰ کہ عید والی ݙینہوار چند قدم ٹر کے خالی بھیݨ دے سر دے اتے شفقت تے پیار والا ہتھ وی کائنسی ونڄ تے رکھیا بھرا نے۔ ہیں دے باوجود کہیں موقع دے اتے بھرا ویندا پیا ہا تے بھیݨ دی بھرا دی کنڈ تے دید پئے ڳئی ہے۔ اتھئیں کر بھیݨ دے ہنجوں جاری تھی ڳن، رو تے آہدی کھڑی ہے، ویراݨا، جتھ پیر ہووی اتھئیں خیر ہووی۔ عزت کیتی کر اپݨی بھیݨ دی۔ بھیݨ دا حق نہ کھاویں، کلمہ نصیب نہیں تھیوݨا۔ دھی دا حق نہ کھاویں، بہشت دی خوشبو نصیب نہیں تھیوݨی۔ فرمائے نے، میری بھیݨ، میں تیاری کیتی ٻیٹھاں، توں نال ڄلیں ہا۔ بھائی جان، جیویں تہاݙا حکم۔ اتھئیں کر حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اپݨی بھیݨ حضرت بی بی زینب دے نال ڳالھ کیتی ہے، شاعر نے منظر کشی کیتی ہے۔ جاڳدے ٻیٹھو ہو تاں ایڈوانس سبحان اللہ سݨاؤ چا تے میں عرض کراں۔ حضرت حسین نے کیا فرمایا؟ فرمیندن، تیݙے سر برقع ہے امڑی دا، تیݙے سر برقع ہے امڑی دا، میݙے سر نانے دا تاج، آپاں ݙوہیں وارث نانے دے، ساݙے ڳل اسلام دی لاج۔ ہے وی صلاح میݙی اماں دی ڄائی، نہ تھیوں کہیں دے محتاج، میں سر ݙینداں توں صبر ݙکھا، اسلام دی خاص بنیاد۔ بی بی تیاری کیتی ٻیٹھوں، مشورہ ݙے کیویں سفر شروع کروں۔ بھیݨ آہدی اے ویراݨا، پہلے نانے دے روضے مبارک تے حاضری ݙیوں۔ اللہ تیکوں میکوں وی توفیق عطا فرماوے۔ میݙا تے میݙے بزرگیں دا عقیدہ ہے، بہشت اتنا سوہݨی نہیں جتنا حضور سئیں دا روضہ مبارک سوہݨا ہے۔ 70,000 فرشتہ سویر کوں اندے سلام پڑھݨ واسطے، اور 70,000 شام کوں۔ جیڑھا ہک دفعہ 70,000 دا ٹولا آئے، ول قیامت تک اوں ٹولے دی واری نہیں آوݨی۔ ویراݨا، پہلے نانے دے روضے تے حاضری ݙیوں۔ پہنچ ڳئن روضے مبارک تے، پیریں آلے پاسوں بھیݨ کھڑ ڳئی، سراندے آلے پاسوں حضرت حسین کھڑ ڳئن۔ حضرت بی بی زینب آہدی اے، نانا، اے اوہو حسین آیا کھڑی جیندے لباں کوں چسیندا ہاویں۔ نانا، اے اوہو حسین آیا کھڑی جیندے زلفیں دے بوسے گھندا ہاویں۔ نانا، اے اوہو حسین آیا کھڑی جیکوں مونڈھے تے چا تے اپݨے زلفیں نال کھݙیندا ہاویں۔ نانا، اے اوہو حسین آیا کھڑی جیندے وجود کوں سنگھ تے آہدا ہاویں، میکوں حسین دے وجود کنوں جنت دے پھلیں دی خوشبو آندی ہے۔ نانا، تیاری تھی ڳئی ہے، سفر شروع کریندے پیوں، حاضری واسطے حاضر تھیسے۔ نانے دے روضہ مبارک تے حاضری ݙتی اے نے، ٻاہر نکلین۔ جیڑھے لوک ݙیکھ آئن، جنت البقیع داخل تھیندے ہوئے نال قریب خاتون جنت حضرت اماں فاطمۃ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا دی قبر مبارک ہے۔ بھیݨ آہدی اے، ویراݨا، اے نال اماں زہرا دی قبر اے، میݙا دل پیا کریندے اماں دی قبر تے وی حاضری ݙتی ڄلوں۔ مسلمانا، توں وی اپݨی اماں دی قبر تے ڳیا کر۔ ہک رکوع قرآن دا تلاوت کریسیں، آوݨ والے 40 سال دا اللہ پاک عذاب ٹال ݙیسی۔ ماواں ٹھڈیاں چھاواں، ماواں ٹھڈیاں چھاواں، اللہ اکبر۔ اماں زہرا دی قبر تے حاضری ݙتی اے نے، تفصیل the time نہیں، میں صرف خلاصہ پیا عرض کرینداں۔ اماں زہرا دی قبر تے حاضری ݙتی اے نے، ول سفر شروع تھئے، روانہ تھن، 5 مہینے تک ٹردے رہ ڳن۔ 27 رجب کنوں ٹرین، 5 مہینے سفر کریندے رہ ڳن۔ 3 محرم یا 5 محرم کوں پہنچن۔ اے نہر فرات، دریائے فرات دی نہر اے، ایں نہر فرات دے کنارے تے ٻیٹھن۔ حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت عباس کوں فرمایا، عباس ونڄ، اے کوفے والیں دے خط چا ونڄ، اے فلانے دا خط اے، اے فلانے دا خط اے، اے فلانے دا خط اے، انہیں دے دستخط موجود ہن، ونڄ انہیں کوں سݙ آ، حسین آیا ٻیٹھے۔ حضرت عباس پھر پھر تے ول آئن، کوئی نہیں آیا۔ حضرت بی بی زینب جیں ویلے ݙیہدی اے حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ دے چہرے مبارک کوں، ماں دل سنڄݨیندی اے، بھیݨ چہرہ سنڄݨیندی اے۔ چہرے مبارک دے اتے حزن تے غم تے ملال دے آثار ہن۔ حضرت بی بی زینب نال آ ٻیٹھی اے، ایویں مونڈھا ہلا تے آہدی، ویراݨا، اے یکے حسین کائنی جو ٹر پوسن۔ اے کائنی آوݨ والے، میݙا مشورہ اے جو ہیں نہر فرات دے کنارے تے خیمے لا ݙیوں۔ نہر فرات دے کنارے تے خیمے لا ڳن، لا ݙتے نے۔ مسلمانو، ذرا تصور کرائے، جنہاں دے ایڑے کنوں زم زم جاری تھیا، اڄ لڑھدا پاݨی نہر فرات دا ٻیٹھے پیندن۔ خیمے لڳ ڳن۔ میݙا صابری حسین، قرآن دا قاری حسین، محمد دی آل دا چشم و چراغ حسین، میݙا 5 مہینے دا پندھیڑو حسین۔ اچی آکھ چا سبحان اللہ۔ کوئی نہیں آیا، خیمے لڳ ڳن۔ مختصر پیا عرض کرینداں، مذاکرات چلدے رہ ڳن۔ 7 محرم کوں مذاکرات ختم۔ جنگ دا اعلان تھی ڳئے۔ معرکہ آ ڳن، خیمے پٹواوݨ واسطے آکھݨ لڳن، پٹو خیمے۔ حضرت حسین فرمائے، ظالمو، تہاکوں حیا نہیں آیا؟ آپ سݙیا وے، تہاݙے خط موجود ہن، تہاݙے دستخط موجود ہن۔ حق ہا جو میݙے نال پردہ دار بیبیاں ہن، انہیں دے رہائش دا انتظام کرو ہا، ساݙے کھاوݨ پیوݨ دا انتظام کرو ہا۔ تہاکوں تاں کہیں شے دا حیا تے لحاظ نہیں آیا۔ چلو ساکوں نہ ݙیہدے ہاوے، نانے محمد کریم صلی اللہ علیہ وسلم دا لحاظ چا کرو ہا، اماں زہرا دا لحاظ چا کرو ہا۔ تہاکوں تاں کہیں شے دی نسبت وی نظر نہیں آئی، تہاکوں تاں حیا تے شرم وی نہیں آیا۔ ساݙے کھاوݨ پیوݨ دا انتظام وی کانوے کیتا، رہائش دا انتظام وی کانوے کیتا۔ ہݨ نہر فرات دے کنارے تے خیمے لا تے مسافری دی شکل اچ ٻیٹھے ہاسے، پاݨی نہر فرات دا لڑھدا ملدا پیا۔ ہݨ خیمے پٹواوݨ آ ڳیو۔ انہاں آکھیا، حسین، خیمے پٹویندے ہیں واسطے پیوں جو تہاکوں پاݨی نہیں ݙیوݨا، پاݨی نہیں ݙیوݨا۔ خیمے پٹے نے، 5 مہینے دے تھکے ہوئے، 5 مہینے دے مسافر وݙے اوکھے خیمے لڳدن، اوکھے خیمے پٹیندن۔ خیمے پٹے نے، توجہ کرائے، بڑی عجیب ڳالھ ہے، تاریخ والا لکھدے، جیں ویلے حضرت حسین خیمے چا تے ریت دے ٹٻے تے ونڄ تے خیمہ لاوݨ پن، ریت دے ٹٻے تے جیں ویلے خیمہ لاوݨ پن، او کربلا دی زمین ٻولی اے، ریت دے ذرات ٻولن، حسین خیر ہئی؟ ہر کہیں کوں ݙکھ آوے، آبادی آلے پاسے منہ کرے تے توں سنڄ آلے پاسے آ ڳئیں۔ حسین، میں تاں او زمین آں جیڑھی اڄ تئیں آباد نی تھئی۔ حضرت حسین فرمیندن، او کربلا دی زمین، زمیناں کوں ہمیشہ مالک آباد کریندن۔ حضرت حسین فرمیندن، کربلا دی زمین، زمیناں کوں ہمیشہ مالک آباد کریندن۔ ازل کنوں گھن کے ابد تک توں میݙے ناویں لڳی پئیں۔ تیکوں دریا چا ونڄے تاں وی میݙے ناویں، اروار نکلیں تاں وی میݙے ناویں، جے پار نکلیں تاں وی میݙے ناویں۔ زمیناں کوں ہمیشہ مالک آباد کریندن۔ توں میݙے ناویں لڳی پئیں، او کربلا دی زمین، میں تیکوں آباد کرݨے۔ او کربلا دی زمین آہدی اے، حسین، کیویں آباد کریسیں؟ زمیناں آباد تھیندن پاݨی نال، اتھاں تاں پاݨی دا ناں نشان ہی کائنی۔ حضرت حسین فرمیندن، او کربلا دی زمین، لوگ زمیناں آباد کریندن پاݨی نال، میں تیکوں آباد کریساں اپݨے خون نال۔ کربلا دی زمین، جے قیامت تک تیݙے ریت دے ذرے وچوں میݙے نانے محمد کریم صلی اللہ علیہ وسلم دے پسینے دی خوشبو نہ آوے، میکوں حسین نہ آکھیں۔ خیمے لڳ ڳن، پردہ دار بیبیاں نال ہن، قرآن دی تلاوت تھیندی پئی ہے۔ مسلمانو، خیمے دے اندر یا نماز ہئی یا اللہ دے قرآن دی آواز ہئی، یا نماز ہئی یا اللہ دے قرآن دی آواز ہئی۔ قرآن پڑھیندا پئے تے سویر نال فجر دی نماز دے بعد حضرت بی بی زینب قرآن دی تلاوت ٻیٹھی کریندی ہے، یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون۔ حضرت بی بی زینب نے جیں ویلے قرآن دی تلاوت شروع کیتی ہے، سویر the time ہے، توجہ کرائے۔ اچانک حضرت بی بی زینب نے نگاہ چاتی ہے، سامݨے خیمے دے دروازے تے ہک ٻچی کھڑی ہے، چھوٹی ٻچی۔ حضرت بی بی زینب ݙیکھ کے اوں ٻچی کوں سݙے، نال ڳئی۔ بی بی نے پچھݨا کیتے، بیٹی توں کون ہئیں، کیندی دھی ہئیں؟ او آکھݨ لڳی، میں شمر دی دھی ہاں۔ دھی دھی ہوندی ہے، بھاویں دشمن دی ہووے تے بھاویں سڄݨ دی ہووے۔ دھی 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 ہوندی ہے، بھاویں مسلمان دی ہووے تے بھاویں کافر دی ہووے۔ حضرت بی بی زینب نے اوں ٻچی کوں نال ٻلہائے۔ دھیاں نماݨا مال ہوندے، ٻچے ہر کہیں دے سانجھے ہوندن۔ حضرت بی بی زینب نے اوں ٻچی کوں نال ٻلہائے، پیار کیتے اور پچھݨا کیتے، تیݙے ابے دا کیا حال ہے؟ آکھے او تلوار چئی ودے، انعام دی انتظار اچ اے، کیڑھے ویلے حضرت حسین کوں شہید کراں تے ونڄ تے یزید پلید کنوں انعام گھناں۔ اللہ اکبر۔ حضرت بی بی زینب نے جیں ویلے ایہا ڳالھ سݨی اے، آپ دے اکھیں مبارک نوں ہنجو جاری تھی ڳن۔ رو کے بی بی نے فرمائے، میری دھی، اساں اوں خاندان دے لوگ ہیں جو اڄ تک ساݙے گھروں بغیر کھادے پیتے خالی کوئی نہیں ڳیا، لیکن میری دھی، اڄ میں ایسی مشکل تے مصیبت دے اندر ہاں۔ اڄ تریجھا ݙینہہ اے، ساݙے گھر کھاوݨ پیوݨ دی کوئی شے کائنی، حتیٰ کہ میݙا علی اصغر 6 مہینے دا شہزادہ، او وی بکھ پیاس کنوں بلبلاندا پئے۔ میری دھی، اڄ تاں میں تیری کوئی خدمت نہیں کر سڳدی۔ ہاں، اللہ نے جے زندگی رکھی، خدا نے زندگی رکھی، تیݙی وی تے میݙی وی، جے تیکوں خدا گھن آیا ول مدینے، ول میں رڄ رڄ کے تیݙیاں خدمتاں کریساں۔ اڄ میں معذرت خواہ ہاں، میں تیݙی خدمت نہیں کر سڳدی، تیݙی مہمان نوازی نہیں کر سڳدی۔ او ٻچی جیں ویلے خیمے کنوں ٻاہر نکلی اے، پر او لعنتی شمر لعین ݙیہدا کھڑا۔ جیں ویلے دھی کوں ݙٹھس، کاوڑ لڳ ڳئی اے، سݙیس دھی کوں، نال ڳئی اے، پچھݨا کیتس، کیݙے ڳئی ہاویں؟ آکھے خیمے ڳئی ہم۔ کیا کرݨ؟ آکھے قرآن پڑھیندا پیا ہا، تلاوت سݨݨ ڳئی ہم۔ اونے تلوار کڈھی اے، آکھے کیوں ڳئی ہاویں؟ او تاں ساݙے دشمن ہن۔ او شمر لعین آہدے، او میݙی دھی، کیوں ڳئی ہاویں؟ او تاں ساݙے مخالف ہن، او تاں ساݙے دشمن ہن۔ ٻچی رو کے آہدی، بابا میں ݙیکھ آئی ہاں، او دشمن کہیں دے کائنی۔ بابا میں ݙیکھ آئی ہاں، او دشمن کہیں دے کائنی۔ بابا توں تاں مارݨ واسطے تیار تھیا ودیں۔ میں ݙیکھ آئی ہاں، او تاں نبوت دا خاندان ہے، عظمت والا خاندان ہے، شان والا خاندان ہے۔ بابا میں ݙیکھ آئی ہاں، توں تاں مارݨ واسطے تیار تھیا ودیں۔ او تاں او عظیم خاندان ہے۔ اے لوک مریجݨ دے ݙا دے نہیں، اے تاں چمیجݨ دے۔ اچھا، سبحان اللہ۔ اے کوہیجݨ دے ݙا دے نہیں، اے تاں چمیجݨ دے ݙا دن۔ بابا، اے تاں نبوت دا خاندان ہے، اے مریجݨ دے ݙا دے نہیں، اے تاں چمیجݨ دے ݙا دن۔ او شمر لعین جیں ویلے ݙیہدے جو متاں فضا خراب نہ تھی ونڄے، اوں بدبخت نے تلوار کڈھی ہے، ارادہ کیتے جو ہݨے گردن اݙا ݙیواں۔ ایویں تلوار مارݨ پئے تے ٻچی قدمیں چ ٻہہ ڳئی ہے، پیریں وچ ٻہہ تے آہدی ہے، ناراض نہ تھی او بابا سئیاں، تیݙے دشمناں دے گھر ڳئیاں، لڄپال بتول دیاں دھیاں ہن، تیکوں ویر سݙیندیاں رہیاں۔ کہیں اشراف بھرا دیاں بھیݨاں ہن، کہیں ادب توں چپ کر ڳئیاں۔ او جنہاں دیاں دائیاں ٻاہر نہ آیاں، اڄ جنگلاں تئیں چا رلایاں۔ بابا میں ݙیکھ آئی ہاں، اے نبوت دا خاندان ہے، اے چمیجݨ دے ݙا دن، کوہیجݨ دے ݙا دن۔ اللہ اکبر۔ المختصر، مذاکرات ختم تھی ڳن اور ہک رات جاڳے دی رات ہئی، توجہ کرائے۔ حضرت قاسم دی شادی دی رات، جاڳے دی رات، جاڳے دی رات، اوں جاڳے والی رات وی ساری رات قرآن پڑھیندا رہ ڳئے۔ اللہ دے قرآن دیاں تلاوتاں تھیندیاں رہ ڳن۔ تیݙا جاڳا نٹے نال، حسین دا جاڳا اللہ دے قرآن نال۔ تیݙا جاڳا مراثیں نال، جھومریں نال، حسین دا جاڳا اللہ دے قرآن نال۔ ساری رات قرآن پڑھیندا رہ ڳئے، جاڳے والی رات۔ ایں واسطے شاعر منظر کشی کریندے، آہدے کربل والیاں سیداں دی، کربل والیاں سیداں دی، چڑھدی، ستا بنرا موت دے بستر تے، رہی جنج قرآن کوں پڑھدی۔ ادھی رات ویلے جنج قاسم دی ہکے در تے ٻاہندی کھڑدی، اڄاں ݙینہہ زوال تے نہ آیا، ݙٹھم اکھیاں نال اڄڑدی۔ 10ویں دا ݙینہہ اے، جمعہ دا ݙیہاڑ اے، مولوی خطبے کھڑے ݙیندن، حسین لاشے کھڑا ڈھویندے۔ 70 لاشے چاتن ہکے سوٹ نال، 70 لاشے چاتن ہکے سوٹ نال۔ اللہ اکبر۔ کربلا دے میدان دے اندر، خیمے دے اندر یا نماز ہئی یا اللہ دے قرآن دی آواز ہئی۔ شہزادہ رسول حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ تیر و تلوار دی بارش اچ جیں ویلے اللہ دے قرآن دی حسین نے تلاوت شروع کیتی ہے، کوفے دے مجمع چ ہک آدمی قریب آئے، آہدے، حسین، اڄ تیر و تلوار دی بارش اچ قرآن کھڑے پڑھدو، اڄ تاں تہاݙے اتے مصیبت آ چکی ہے، اڄ تاں تساں افسوس کرو ہا، واویلا کرو ہا، شور شرابہ کرو ہا۔ حضرت حسین مسکرا پن، فرمائے نے، ظالما، کیا کھڑا آکھدیں؟ میں نانے مصطفیٰ کوں طائف دے میدان دے اندر پتھریں دے مینہ اچ قرآن پڑھدا ݙٹھم۔ میں نانی خدیجۃ الکبریٰ کوں اے گھر وچ کم کاج کریندے ہوئے ہی قرآن دی تلاوت کریندا ݙٹھم۔ میں ابے علی المرتضیٰ کوں گھوڑے دی کنڈ تے سوار تھی تے میدان جہاد اچ قرآن پڑھدا ݙٹھم۔ میں اماں فاطمۃ الزہرا کوں اے گھر وچ چکی پیہندے ہوئے ہی قرآن دی تلاوت کریندا ݙٹھم۔ میں بھرا حسن مجتبیٰ کوں تخت خلافت تے ٻہہ تے ایہو قرآن پڑھدا ݙٹھم۔ میں چاچے فاروق اعظم کوں مصلی رسول تے شہید تھیندے ہوئے ہی قرآن دی تلاوت کریندا ݙٹھم۔ میں چاچے عثمان ابن عفان کوں خون لت پت تھی تے ایہو قرآن پڑھدا ݙٹھم۔ اوئے اڄ حسین کوں کیا تھی ڳئے؟ اڄ قرآن نہ پڑھاں، کیا واویلا کراں، شور شرابہ کراں؟ اوئے اڄ تاں مزہ اے تیر و تلوار دی بارش اچ قرآن پڑھ کرہیں تے نانے دی طائف دی سنت کوں زندہ کر چھوڑاں۔ مسلمانو، شہزادہ رسول نے تیر و تلوار دی بارش اچ قرآن پڑھے، حتیٰ کہ علماء لکھے کہ سر تن توں جدا تھی ڳئے، ول وی اللہ دے قرآن دی تلاوت جاری ہے۔ سر تن توں جدا تھی ڳئے، ول وی قرآن دی تلاوت جاری ہے۔ سر الڳ ڳئے، دھڑ الڳ ڳئے، ول وی اللہ دے قرآن دی تلاوت جاری ہے۔ ایں واسطے کہیں آکھݨ والے نے آکھے، سر تن توں جدا ہو ونڄے آیت کرے پوری۔ سر تن توں جدا ہو ونڄے آیت کرے پوری، قرآن دا اینجھیں کوں ذمہ وار سݙیندن۔ اے لوگ ہن قرآن دے ذمہ وار، اے لوگ ہن قرآن دے ذمہ وار۔ توں میں قرآن کوں کیا سمجھے؟ اساں تاں گھر اچ رکھی ہیں واسطے کھڑوں جو قسم چاوݨی پوے تاں ٻئے گھروں منگݨا نہ پوے۔ کئی کئی سال گزر ڳن، مسلمان دے گھر دے اندر قرآن لاتھے، مسلمان کوں قرآن چاوݨ دی توفیق نہیں، قرآن پڑھݨ دی توفیق نہیں، قرآن دی زیارت دی توفیق نہیں، قرآن دی تلاوت دی توفیق نہیں۔ قسم چاوݨی ہووے تاں مسلمان 10 10 قرآن اپݨے سر تے رکھ کھڑدے۔ مسلمانو، اے لوگ ہن جنہاں نے قرآن پڑھیا بھی ہے، قرآن سمجھا بھی ہے، قرآن تے عمل بھی کیتے، قرآن تے جان بھی ݙتی ہے۔ سر تن توں جدا ہو ونڄے آیت کرے پوری، قرآن دا اینجھیں کوں ذمہ وار سݙیندن۔ اللہ تیکوں میکوں وی قرآن دی محبت نصیب فرماوے، قرآن دی نسبت نصیب فرماوے، قرآن دا تعلق نصیب فرماوے۔ انشاءاللہ دے لفظ نال وعدہ کرو چا، خود وی قرآن پڑھسوں تے گھر وی۔ جتھاں قرآن مجید پڑھیا ونڄے، جن شیطان روانہ تھی ویندن، اللہ دی رحمت دے ڈیرے لڳ ویندن۔ توں میں جو پکڑے ودوں جنیں دی مار اچ، مولوی صاحب اے تعویذ بݨا ݙیو، پیر سئیں اے مٹھائی دم کر ݙیو، اے رات کوں ٻال ݙردن، جنہیں ٻالیں رات کوں ٹی وی، کیبل، موبائل دے اتے گندیاں ݙراکلیاں بہو شکلاں ݙٹھن، او کیویں نہ ݙرن؟ تائیں کیڑھا قرآن گھر اچ قرآن پڑھائے، تائیں کیڑھی سورت یاسین دی تلاوت کرائیے؟ مسلماناں، گھر وچ پڑھا قرآن، رب رب دی رحمت کوں آندا ݙیکھ۔ ہے قرآن نورانی شیشہ، رب دا راہ ݙکھلاوے، جیڑھا پڑھے تے عمل کرے، او بہشتی جاہیں پاوے۔ سبحان اللہ۔ پڑھسو قرآن؟ اللہ تہاکوں میکوں قرآن دی محبت نصیب فرماوے۔ قرآن وی پڑھسوں تے نماز وی پڑھسوں۔ خیر ہے ݙاݙا۔ میں نام پچھا جو میں ہک مسئلہ ہی میں تھوڑے ہیں، تیکوں تاں خاص پتہ ہے۔ ہاں، میں تیرے گھر آنا۔ ساݙا بھائی صاحب، جان چھوڑ۔ پورے سڄݨ ٹر ڳئے۔ بیٹھو، بیٹھو۔ لاڳے، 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 خدمت کر۔ میری خدمت کرو، میرے ہک منٹ بھائی جی، مکمل کرانے پروگرام، بھائی جی، بھائی جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا خیال ہے، دعا کروں؟ ظہر تک۔ اللہ اکبر، توجہ بھائی۔ چلو میں تہاݙی محبت دا شکر گزار ہاں، تہاݙے آکھے تے ہک ݙو ڳالھیں عرض کریندا ڳالھ۔ ہک ہک پہلوان میدان دے اندر آئے، جرات اور بہادری نال لڑے، جان دے نذرانے پیش کیتے۔ حتیٰ کہ حضرت علی اکبر جیں ویلے میدان دے اندر آئے، للکار تے آکھے نے، ظالمو، میری تلوار کی زد میں نہ آؤ اور ہٹ جاؤ۔ میری تلوار کی زد میں نہ آؤ اور ہٹ جاؤ، کہیں ایسا نہ ہو کہ تلوار کی تیزی سے کٹ جاؤ۔ میں فرزند حسین ابن علی ہوں، تم مجھے جانتے ہوں گے۔ میں شجاع ہاشمی ہوں، تم مجھے پہچانتے ہوں گے۔ اے چمکتی دیکھ کر نوجوان کی تیغ کی دھاریں، گریں ڈھالیں یکایک، ہاتھوں سے چھوٹ گئیں تلواریں۔ ادھو کہتے تھے شاید پھر علی المرتضیٰ آئے ہیں، ادھو کہتے تھے شاید۔ جیں ویلے حضرت علی اکبر دی تلوار دشمن نے چلدی ݙیکھی ہے، آکھݨ لڳن، ادھو کہتے تھے شاید پھر علی المرتضیٰ آئے ہیں، مقابل آنے والوں کے لیے بن کر قضا آئے ہیں۔ ہک ہک پہلوان میدان دے اندر آئے، جرات اور بہادری نال لڑین۔ غلط ڳالھیں بیان تھیندین جو حسین پیالہ چا تے پاݨی ودا منگدا ہا۔ اوئے ساقی کوثر دا نواسا، کوثر دا مالک، جیڑھا یزید دے ہتھ دے اتے ہتھ رکھݨ واسطے تیار نہیں، او یزید پلید دی فوج توں پاݨی کیویں منگ سڳدے؟ کوئی پاݨی دی بھیک نہیں منگی شہزادہ رسول نے۔ کیوں منگیا؟ اے تاں کوثر دا مالک، اے تاں کوثر دا مالک ہے۔ اللہ اکبر، کوئی پاݨی دی بھیک نہیں منگی۔ حتیٰ کہ ہک ہک پہلوان میدان دے اندر آئے، حسین خوشی نال قربانیاں ݙیندا ڳئے۔ حتیٰ کہ حضرت علی اصغر چھوٹے ٻچے 6 مہینے دے، انہیں کوں حضرت حسین خود چا کے آئن، اللہ دی بارگاہ دے اندر آ کے پیش کیتے نے۔ ظالم نے تیر مارے، جان وجود کنوں پار نکلے، خون دا فوارہ نکلے۔ حضرت حسین فرمیندے، ربا، جیڑھے ٹر کے آ سڳدے ہن، ٹر کے آئن، جیڑھا علی اصغر نہ ٹر سڳدا، چا کے تیری بارگاہ دے اندر میں نذرانہ پیش پیا کرینداں۔ ظالم نے تیر مارے، خون دا فوارہ نکلے۔ حضرت حسین نے آسمان دی طرف ݙٹھے، رو کے فرمیندے، عرش والا، جیویں توں راضی ہیں، حسین اونویں راضی۔ جیویں توں راضی ہیں، حسین اونویں راضی ہے۔ حضرت علی اکبر دا لاشہ تڑپدا پئے، حضرت علی اصغر دا لاشہ تڑپدا پئے۔ کوفے دے مجمع چ ہک آدمی آہدے، حسین، او ٻنہائیں دے پتر ہن جنہیں کوں بھڄ بھڄ تے چاتی، آ تیرا جگر گوشہ تڑپدا پئے، ایکوں چا تے پتہ لڳے۔ شہزادہ رسول حسین ابن علی نے اپݨے لخت جگر کوں چاتے، اتھائیں ہک شاعر نے قلم چلائے تے نقشہ چھکیس، آہدے، جگر گوشہ کہ لاشہ پر، پدر گفتا جگر پہنچا، بدل دریا بلب خندہ، رضا کا تاجور پہنچا۔ اٹھا کر لاشۂ دلبر بسوئے عرش یوں دیکھا، کہا مولا نہیں شکوہ رضینا بارضا الا۔ بھلا میں کون ہوتا ہوں کہ پوچھوں کیا کیا تو نے؟ اے میرا کب تھا، میرا کب ہے، دیا تو نے، لیا تو نے، یہی ہے گر رضا تیری تو پھر میری رضا کیا ہے؟ محمد کے گھرانے میں، محمد کے گھرانے میں، محمد کے گھرانے میں اطاعت کے سوا کیا ہے؟ تمنا ہے فقط اتنی کہ تیرا نام رہ جائے، تیرے محبوب کا لایا ہوا اسلام رہ جائے۔ اے تمام تر واقعات بعد، باقی ڳالھیں میں چھوڑ ݙتیاں۔ آخری ڳالھ عرض پیا کرینداں، اے کربلا دے تمام تر واقعات دے بعد بیمار کربلا حضرت زین العابدین دی ملاقات تھئی یزید دے لڑکے نال۔ حضرت زین العابدین کنوں او پچھݨ لڳا، ݙس تساں کامیاب ہو، اساں کامیاب ہیں؟ حضرت زین العابدین نے فرمایا، اساں کامیاب ہیں۔ کامیاب ہیں کہ کائنی؟ تہاݙا خاندان کامیاب ہے کہ کائنی؟ حضرت زین العابدین نے فرمایا، اساں کامیاب ہیں۔ اوں آکھیا، ݙیکھ، تیݙا سارا خاندان کُس ڳئے، تساں سارے مک ڳیو، لہذا ساکوں کامیابی حاصل ہے۔ قربان ونڄاں، حضرت زین العابدین نے بڑا عجیب جملہ فرمائے۔ فرمائے نے، ظالما، میں تیݙے کول پچھداں، توں ݙس، اے حکومت کیندی ہے؟ اوں آکھے ساݙی ہے۔ اے ملک کیندا ہے؟ اوں آکھے ساݙا ہے۔ اے اقتدار کیندا ہے؟ اوں آکھے ساݙا ہے۔ اے شہر کیندا ہے؟ اوں آکھے ساݙا ہے۔ اے سامݨے مسجد کیندی ہے؟ اوں آکھے ساݙی ہے۔ اتھاں مؤذن کون ہے؟ آکھے ساݙا مقرر شدہ ہے۔ حضرت زین العابدین نے فرمایا، سݨ، اے ملک تہاݙا، حکومت